ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان محمدا عبده ورسوله اما بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رسلا بالحق بشيرا ونذيرا وداعيا الى الله باذنه وسراجا منيرا فقد قال الله تعالى في كلامه المجيد والفرقان الحميد بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن إن بعض الظن إثم ولا تجسسوا ولا يغتب بعضكم بعضا وقال النبي صلى الله تعالى عليه وسلم لا اجد في نفسي سوءا لاحد من المسلمين غصا ولا احسد احدا على خير خوب غفلتوں میں سوئی ہوئی مومنوں خوبی غفلتوں میں سوئے ہوئی مومنوں ایش عش بڑھانے سے کیا فائدہ آنکھ کھولو اٹھو یاد رب کو کرو عمر ہی گمانے سے کیا فائدہ اپنے رب کو جوانی میں بھولا تو اپنے رب کو جوانی میں بھولا ہے تو اور طاقت کے بوت پہ بھولا ہے تو جب جوانی ڈھلے گی تو گا ایسے رونے رولانے سے کیا فائدہ ایسے رونے رولانے سے کیا فائدہ خوب غفلتوں میں سوئے ہوئے সমস্ত প্রশংসা তারিফ আল্লাহ রাবুল আলামিনের জন্য যে রাবুল আলমিন এত বড়ো মাখলুকের মধ্যে সব চাইতে দামি মখলুকাত্বের মধ্যে